جی دوستو، السلام علیکم۔ امید کراں سارے بھرا خیریت نال، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اڄ مقابلہ ہے ویسی سرگار دا۔ اے سائیڈ ویسی ریب کھوسہ، او سائیڈ وے چاچا اعجاز خان۔ پہلی چوٹ انہیں ݙتی ہے، کبوتر انہیں کافی سارے پکڑے ہن، اساں لیٹ تھی ڳئے، معذرت کریندے ہیں۔ تقریباً 35، 40 کبوتر پکڑی کھڑے ہن پہلی چوٹ تے۔ سرگار دا مقابلہ، اے سائیڈ وے ریب خان کھوسہ صدر دین والا، او سائیڈ وے تیرے اعجاز خان قانونی والا۔ کبوتر ولا ہی دوبارہ لتھے پن سی، سر چٹ دا مقابلہ، وٹلا کار اتلا سر چٹ۔ جوان ولا پکڑݨا پن سی، کبوتر لتھے پن کافی سارے اعجاز دے سرگار دے اتے۔ پر نال پر اتلا سر چٹ۔ اڳے کھوکھا جوان کافی سارا بھری کھڑن۔ پہلی چوٹ تے اساں لیٹ تھی ڳئے ہیں، معذرت کریندے ہیں۔ وی آئی پی زبردست مقابلہ۔ سرگار تے سی چوٹ پہلی وی لڳی، ݙوجھی لڳی پئی ہے۔ جوان پکڑݨا کھڑن سہی۔ میرا ناں سمی۔ سرگار دا مقابلہ سی۔ اے سائیڈ وے ریب خان کھوسہ، پرلی سائیڈ تے اعجاز خان۔ کبوتر کافی سارے لتھے پن سی، پہلی چوٹ تے 35، 40 نے پکڑے، ݙوجھی چوٹ تے ولا دوبارہ لتھے پن۔ چوٹ انہاں دی ہک ہک تھی ڄاݨ۔ کافی سارے کبوتر لتھے پن جی اعجاز دے سرگار دے اتے، وٹلا کار اتلا سر گم۔ جوان ترسل نال کبوتر پکڑݨا کھڑن سہی۔ کافی سارے شوقین حضرات ماشاءاللہ مقابلے واسطے آئے ودن۔ جوان سم سم پکڑے پن، کبوتر لتھے پن سرگار دے اتے سہی۔ اڄ ماشاءاللہ وی آئی پی زبردست مقابلہ۔ ساکوں جیڑھا ٹائم ݙتنے، اوں ٹائم کولوں پہلے کبوتر چھوڑن جوانے۔ اوں جوان پہلے پکڑ گھدے سہی۔ سرگار تے کبوتر لتھے پن کافی سارے اعجاز دے۔ جوان کبوتر پکڑ کے ڈٹھا آپ نال۔ سرگار تے بربادی والی چوٹ ہی کوں آہدن۔ شاید۔ مٹھا کالا ڳیا وݙے کھوکھے تے، اوں ہی نہ مارا۔ شو تے شو مقابلہ سی، پروں نیلا شو پیلی دری، ایݙوں نیلا شو پیلی دری۔ شغل تھی مک ڳیا، چوڑ تھئی ہک ہک۔ چلے اعجاز خان مال ݙے ݙیاں، چلے اعجاز خان ݙو پکڑی پیا ڈھوئی پیا کتنا پار نال پار اتلا۔ ایݙو گھدی پئے کاؤنٹنگ۔ 70 کبوتر روزی۔ اللہ، اعجاز خان مال مر ڳئے۔ اے سارا سی پکڑ دا مال ہے، تیرے اعجاز خان ڈھوئی پیا سرکار دے اُتے۔ ریب خان دی 64 کبوتر پکڑی پئے، ݙو ڈھوئی پئے، بیٹ کولو مقابلہ جیت ڳئے۔ مقابلہ ݙو وار دا، ہک وار دا؟ ہک وار دا، ٹورنامنٹ تے ویݨا سا بھائی، ہݨ بس۔ ہاں، ݙو ݙینا ہوا کہ ہک ݙے بس کافی ہے۔ اچھا، بس ٹورنامنٹ کینسل ہے ہݨ۔ چاؤ، چاؤ، ݙو چاؤ، ونڄو۔ چاؤ، ونڄو، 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 ونڄو۔ اعجاز خان دی 64 کبوتر ڈھوائی پئے، ݙو پکڑی پئے۔ سر چڑھ دا مقابلہ، پر نال پر اتلا سر گھار۔ وݙا موٹا کبوتر ہے نا، چٹا کلیاں والا۔ ہاں، ݙو وٹیج ڳئے۔ چوڑ تھی جوانی تھئی، ہک ہک شغل ڳیا مک سی، ماشاءاللہ، انہاں محبت نال شغل تھئے۔ ریب خان، نادر خان دی صدر دین دی پالٹی اسی ہے۔ بیٹھ کولو مقابلہ جیت ڳیا۔ اے سارا پکڑ دا مال ریب خان دی پکڑی پئے۔ سارا چنڳا ہے، ماشاءاللہ۔ نہ، نہ، صبر ہے، او کبوتر والے میرے اپݨے۔ پچھݨ حق بݨدے۔ اوں کے پچھدے پئے، اوں کے۔